اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ اللہم صل علی فاطمة و ابیہا و بعلہا و بنیہا و سر المستودع فیہا بعدد ما احاط بہ علمک۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ڈاکٹر محمد محسن عباس میرا ناں ہے سر، سول ویٹنری ہسپتال چنی گوٹھ توں حاضری تھئی ہے۔ اویس، ہک منٹ روک ݙیو، باقی بعد اچ۔ سول ویٹنری ہسپتال چنی گوٹھ توں حاضری ہے میری۔ ساݙی ٹیم اچ محمد اویس اور عمران جاوید شامل ہن، جیڑھے سول ویٹنری ڈسپنسری کوٹ خلیفہ دے وچ ڈیوٹی ݙیندے پئن۔ آواز آندی پئی سی؟ میں پہلے دوستاں کوں انہاں دے نمبر نوٹ کروائے تاکہ تمام بھائیاں کنے، تمام مویشی پال حضرات کنے اوں بھائی the number وی ہووے جئیں حفاظتی ٹیکہ لاوݨے، اور اوں بھائی the number وی ہووے جئیں بج رکھݨے ڳویں کوں تے منجھی کوں۔ حفاظتی ٹیکہ لاوݨ دی ذمہ داری محمد اویس ویٹنری اسسٹنٹ دی ہے۔ اوندا نمبر ہک دفعہ ول نوٹ کر گھنو، 0305، اڳے ݙسو جی۔ 7015127۔ 7015127، اے نمبر نوٹ رکھو بھائی، ولا وی گھن گھنا ہے، 7015127۔ اور عمران جاوید جئیں بج رکھݨے ڳویں کوں، منجھی کوں، اوندا نمبر ݙسو جی۔ 0300۔ 0300۔ 6793715۔ 6793715۔ ٹھیک ہے نا جی؟ اے بعد اچ وی نوٹ کر گھنا ہے۔ جنہیں اے نمبر تہاݙے کنے کیوں ضروری ہے؟ کیونکہ اساں حفاظتی ٹیکہ ترتیب نال لاوݨا ہوندے۔ اڄ جیڑھا ٹیکہ لاوݨ آئے ٻیٹھے ہیں، او بھیݙاں تے ٻکریاں کوں لاوݨ آئے ٻیٹھے ہیں۔ منہ سڑی آلا ٹیکہ، اساݙی زبان اچ اوکوں سݙیا ویندے PPR، اپݨی سرائیکی زبان اچ اوکوں سݙیندے سے منہ سڑی، کاٹا دی بیماری۔ منہ سڑ پوندے، یعنی کہ کھرنڈ بݨدن، چھالے بݨدن، للوروں آندن۔ جانور بیمار تھی ویندے، بخار تیز تھی ویندے، موک وی لڳ ویندی ہے، کھنگ وی تھی ویندی ہے، نزلہ وی تھی ویندے۔ اور جیڑھے ڳبھݨ ٻکریاں ہن یا بھیݙاں ہن، او ترب پوندے ہن۔ اے سب توں وݙا نقصان ہے۔ اور انتہائی خطرناک بیماری ہے۔ ہک جانور کوں اگر تھی ونڄے تاں ہوندے جراثیم ٻئے جانور کوں وی لڳ ویندن۔ ایندا جلے اگر خدا نہ، اچھا، کوئی وی بیماری ہووے، صرف اے نہیں، میں اوویں اوور آل تہاکوں ݙسیندا پیاں، جنرلی کوئی وی بیماری اگر آ ڳئی ہے، کہیں وی جانور کوں آ ڳئی ہے، ہوندا چارہ کھرلی الڳ کر ݙیو، ہوندا پاݨی دا برتن الڳ کر ݙیو۔ اچھا، ہوں کوں چارہ اور پاݨی سب توں پہلے نہیں پاوݨا، ہوں کوں سب توں آخر اچ ݙیوݨا ہے۔ ٹھیک ہے نا؟ تاکہ تساں باقی صحت مند جانوراں کوں اپݨا چارہ پا کے، ونڈا پا کے، توڑی پا کے اور پاݨی شاݨی پلا کے، جسلے بیمار جانور آلے پاسے آؤ تاں صحت مند جانوراں دے صحت مند معاملات اُݙے شفٹ تھیون۔ بیمار جانور کنوں اگر صحت منداں اچ ویسو تاں او جراثیم تہاݙے رلے صحت مند جانوراں آلے پاسے شفٹ تھی ویسن، منتقل تھی ویسن، اوندے نال سارے بیمار تھی ویسن۔ اے انشاءاللہ تساں ایندے اتے عمل کریسو۔ ٹھیک ہو ڳیا نا جی؟ ایں توں علاوہ، ایں توں پہلے جیڑھی اساں ویکسین کیتی ہے بھیݙاں ٻکریاں دے وچ، او لڳے سی نمونیا دا ٹیکہ۔ عبدالمجید صاحب، تہاݙے جانوراں کوں لڳے نمونیا والا ٹیکہ؟ حفاظتی ٹیکہ نمونیا دا پہلے لڳ چکیے۔ سارے بندے واقف ہوے محمد اویس ویٹنری اسسٹنٹ کنوں، تہاݙے علاقے اچ ٻہوں پراݨا ورکر ہے، اور محمد عمران جاوید AI technician کنوں، اے تہاݙا پراݨا ورکر ہے، ڳویں منجھی کوں ٹیکے رکھݨ والا۔ سارے واقف ہوے نا؟ کل میں ہک جاہ تے ڳیا، سارا ہک بندہ ہا، اوں بندے کنوں کوئی واقف ہی کوئی نہ ہا۔ میں بڑا حیران تھیاں بھئی اے کیا چکر ہے؟ تاں او چند علاقے اچ بس ویندا کھڑا، اتھاں اپݨا کم کریندا کھڑا، تے باقی علاقے کوں او چھوڑی کھڑا۔ یا اوندی بݨدی نہ ہئی، یا ہݨ، اچھا، ول ہناں لوکاں دی ݙیکھو، انہاں وی اڄ تک کوئی ڳالھ نہیں کیتی، نہ اوکوں سݙیے نہ کجھ۔ ہوندی جاہ تے ول ٻیا بندہ ہوندی جاہ تے حفاظتی ٹیکے لیندا رہ ڳیا۔ ٹھیک ہے نا جی؟ لہذا تساں جب تک ایکٹیو نہ تھیسو، تساں جب تک اپݨے جانوراں دی حفاظت واسطے اپݨی ترتیب آپ نہ بݨیسو، تہاکوں جب تک خود پتہ نہ ہوسی بھئی اڄ کیڑھے ٹیکہ لڳ ڳئے حفاظتی، جانور کوں کیڑھا حفاظتی ٹیکہ اڄ لڳیے اور ولا کݙاں لڳݨے۔ ٹھیک ہے نا سئیں؟ ہر 3 مہینے دے بعد کوئی نہ کوئی بیماری دے خلاف ویکسین تھیوݨی ہوندی ہے۔ تہاݙے کنے نمبر ہوسی پیا تہاݙے موبائل وچ، نام نال سیو ہوسی، تساں اوکوں ہوں ویلے ملا تے پچھ گھنسو۔ اچھا، ہک مہربانی ٻئی وی کریسو، تڑی وی نہ لیسو۔ اساݙے جیڑھے ورکر ہن، او تہاݙے خدمت گزار ہن، اساں سارے تہاݙے خدمت گزار ہیں۔ اساں تہاکوں جناب اعلیٰ سروس ݙیوݨ آندے ہیں۔ اساݙا مقصد ہوندے تہاݙی بھلائی۔ تساں پیار محبت دا اظہار کریسو، پیار محبت نال، ادب احترام نال مخاطب تھیسو اور رابطہ کریسو، انشاءاللہ تہاݙی ݙوڑی چوڑی خدمت کریسن اور تہاݙے کم آسن۔ پچھݨا ہے کہ بھائی جی، تریجھا مہینہ لڳ ڳئے، حفاظتی ٹیکہ پہلے فلاݨا لا تے ڳئے ہاوے، ہݨ کݙاں آوݨے، کݙاں ترتیب بݨدی ہے، شیڈول کیا ہے؟ ہاں بھائی، ہفتے بعد اساݙا نمبر آسی، 10 ݙینہہ بعد نمبر آسی، 15 ݙینہہ بعد نمبر آسی، فوراً نمبر آسی۔ او تہاکوں وی ہک آئیڈیا تھی ویسی، انہاں کوں وی آئیڈیا تھی ویسی۔ ٹھیک ہو ڳیا نا، اے ڳالھ سمجھ آ ڳئی؟ ایویں ہی جیلے تساں حفاظتی اپݨا ڳویں منجھی کوں ٹیکہ رکھواوݨے، بج رکھواوݨے، جیلے ایندے نال رابطہ کریسو، اینکوں صحیح ٹائم we ݙسیسو کہ بھائی جی، ڳاں یا منجھ سویرے اٹھی آئی تے ٹیکہ رکھݨ the time 12 گھنٹے دے بعد ہوندے۔ اگر اونکوں حالی 7 گھنٹے گزرن، 8 گھنٹے گزرن، تے تساں کھڑے وے گھر اور تساں ولا کہیں جا تے خود ونڄݨے، تہاکوں جلدی ہے، تساں آکھسو سئیں ہݨے آ پیا تے ٹیکہ رکھ ونڄ۔ میں اے کم کرا تے جان چھڑاواں اپݨی۔ او تساں تاں اپݨا کم کرا گھنسو، لیکن اوندا فائدہ کائنا تھیسی۔ او ویا چک ویسی۔ اوندا خرچہ تہاݙے اتے پئے ویسی۔ جانور کوں ولا وی ہک وی نہیں، تساں ایویں مفت دا چارہ کھویسو، خرچہ کریسو، اونکوں جھلیسو، اوندی ݙیکھ بھال کریسو، محنت تہاݙی ودھ ڳئی۔ او پیسے وی ضائع تھی ڳئے، او ٹیکہ وی ضائع تھی ڳیا۔ ٹیکہ ہر قسم دا آندے ہسپتال وچ یا ہکو ہوندے؟ بڑا اچھا سوال ہے تہاݙا، اور اے سوال اکثر ہر جگہ تے تھیندے۔ ساݙے کنے ڳویں دے چولستانی ٹیکہ ہے، چولستانی نسل دا، اور ساہیوال نسل دا ٹیکہ ہے، اور فریزین دا اڄ کل ہے اویلیبل؟ فی الحال نہیں۔ فریزین نسل دا پہلے ملدا ہا، جرسی نسل دا پہلے ملدا ہا، اور اوندے ریٹ we زیادہ ہن، گورنمنٹ دے ریٹ۔ ہݨ او ٹیکے کائنی ملدے۔ ساݙے کنے ساہیوال نسل دا ٹیکہ ہے، چولستان نسل دا ٹیکہ ہے۔ ہسپتال جیلے جانور تساں چھک آسو، انہاں کوں رابطہ کریسو، اے وی آ ویسن۔ اتھائیں ہسپتال دے وچ چولستانی دا کی ریٹ ہے جی اڄ کل؟ 50 روپیہ صرف۔ 50 روپیہ انہاں کوں ݙیسو تے چولستانی نسل دا ڳاں کوں ٹیکہ رکھویسو۔ اور ساہیوال نسل دا ٹیکہ اگر رکھاوݨے تو میرا خیال ہے 100 روپے دا جی، او 100 روپے دا۔ ساہیوال نسل دا ٹیکہ اگر رکھویسو تو 100 روپے دا۔ او جرسی نسل تے او فریزین نسل دے ہوں ویلے 350 دا وی ہوندا ہئی، ول 500 دا وی تھی ڳیا ہئی۔ اگر پھر ونڄے مقصد ہے تو ولا 50 یا 100۔ ولا 50 ݙیسو تے ول ٹیکہ رکھویسو۔ اچھا، اگر تساں اپݨے گھر سݙویندے وے تے اے سفر کر کے تہاݙے کنے آسی، پٹرول ساڑ کے آسی، ایکوں پٹرول دے پیسے ٻئے ݙیسو، علیحدہ ݙیسو۔ اے تہاݙے اتے واجب ہے۔ 100 ہے، 200 ݙیسوں، 50 تے 100 ݙیسوں۔ 100 ݙیسوں۔ ٹھیک ہو ڳیا۔ ایویں ویکسینیٹر ہے، ویکسین اساں فری کریندے ہیں، مفت کریندے ہوندے ہیں، اوندے کوئی پیسے کائنی ہوندے۔ باقی پٹرول انہیں کوں گورنمنٹ کائنی ݙیندی۔ تے بہرحال او تاں بیچارے کائنی گھندے پٹرول دے، ویکسین کرݨ دے اے پٹرول دے وی پیسے کائنی گھندے۔ بہرحال اے تہاݙی اپݨی محبت ہوندی ہے انہاں نال، جتنی ڳڑ اتنا مٹھا۔ آکھݨ دا مطلب، اچھا، میں ہݨ تہاݙے کولوں اے پچھݨا چاہنداں کہ جی، جی۔ منجھ دا ٻیا ہوندے نا سئیں۔ ہاں، نیلی راوی نسل دی منجھ تساں اگر رکھی ہوئی ہے تاں اوندے اتے ٹیکہ وی نیلی راوی نسل دا رکھویسو۔ اگر صرف راوی نسل دی منجھ ہے تاں وی نیلی راوی دا رکھیا ونڄ سڳدے، کنڈی نسل دا وی رکھیا ونڄ سڳدے۔ ٹھیک ہے نا جی؟ تہاݙے کول کیڑھا اویلیبل ہے جی؟ نیلی راوی۔ نیلی راوی نسل دا ٹیکہ سرکاری طور تے اویلیبل ہے، دستیاب ہے، اور اوندا ریٹ کیا ہے جی؟ 50 روپے۔ اوندا ریٹ وی 50 روپے جی۔ پروون 100 روپے۔ پروون ریٹ یعنی جیندا ثبوت یافتہ جیڑھا ہوندے نا، او 100 روپے آلا ہے تے ٻیا 50 روپے آلا وی ٹیکہ ہے۔ ہݨ اے معلومات تہاݙے کنے آ ڳئی، ایندا انشاءاللہ تہاکوں فائدہ تھیسے۔ نمبر تساں نوٹ کر گھدن تے پیار محبت نال اساں کیا چاہندے ہیں؟ اساں اے چاہندے ہیں اساݙے مویشی پال حضرات وقت دے اتے اپݨے جانوراں کوں حفاظتی ٹیکہ لواون، صحیح ٹائم they اتے اپݨے جانوراں کوں بج رکھاون، ویہا نہ چکے اور بیماریاں نہ آون، تاکہ ہنیں دا جیڑھا فضول خرچ ہے نا، او نہ تھیوے۔ حفاظتی ٹیکہ اگر نہ لڳسی، نقصان کیا تھیسی؟ بیماری آسی۔ بیماری آسی تے جانور مرسی، جانور مرسی تے او بیچارہ مویشی پال حضرات، تہاݙے چوں جیڑھے دوست ہیں، خدا نہ خواستہ اگر مسئلہ بݨدے، تہاݙی جیب کمزور تھیسے، تہاݙی معیشت کمزور تھیسے، تہاݙی حالت کمزور تھیسے، تہاݙی دولت اچ کمی آسے، تہاݙے منافع اچ کمی آسے، تہاݙے رزق اچ کمی آسے، تہاݙی پریشانی اچ اضافہ تھیسے۔ جس مقصد دی خاطر تساں محنت کریندے پئے وے، اپݨے بچیاں کوں رزق حلال کھواوݨ واسطے ݙینہہ رات محنت کر کے تساں اپݨے مویشی پلیندے وے، جانور پلیندے وے، او اگر حفاظتی ٹیکہ نہ لڳݨ دی وجہ کنوں خدا نہ خواستہ مر ویندے، تاں او کتنا وݙا نقصان ہے۔ تہاݙے بچیاں دا رزق گھٹ ڳیا۔ اوندے نال تساں کوئی لیلا ہے، پہارو ہے، بھیݙا ہے، ٻکرا ہے، کوئی وݙا جانور ہے، کٹا ہے، وچھا ہے، اوہو ویچ کے تساں صاف ظاہر ہے اپݨے بچیاں کوں یا کپڑے گھنا کے ݙیو ہا، یا انہاں دی تعلیم دے اتے خرچ کرو ہا، یا انہاں کوں کاپیاں کتاباں گھن کے ݙیو ہا۔ جیجلے او خدا نہ خواستہ نقصان تھیندے، صاف ظاہر ہے اوں بچے دی تعلیم دے وچ فرق آسے، اوں بچے دے کپڑے پاوݨ وچ اور اوندے شے شکل دے پیسیاں دے وچ کمی آسے۔ آسے کہ کائنا آسے؟ میرے بھائیو، اے میسج انہاں کوں تاں پتہ ہے، میں اے تہاکوں وی ݙیندا ٻیٹھاں، خاص طور تے عمران کوں تے اویس کوں، اور ہیں ویڈیو دے توسط نال اپݨے تمام ڈپارٹمنٹ دے تمام ورکراں کوں، میں سمیت، میں خود اپݨے آپ کوں اے میسج ݙیندا پیاں کہ بھائی، اے حفاظتی ٹیکہ لڳݨا کتنا ضروری ہے۔ حفاظتی ٹیکہ لڳݨا زندگی موت دا مسئلہ ہے۔ حفاظتی ٹیکہ لڳݨا کوئی عام مسئلہ کوئی نہیں جی، نہیں لڳا تے نہیں لڳا۔ اگر حفاظتی ٹیکہ نہیں لڳیا اور منہ سڑی دی بیماری آ ڳئی ہے، حکومت نے حفاظتی ویکسین وی بھیجی ہے، اساݙے ورکراں کوں تنخواہ وی ݙیندی پئی ہے، اساݙے ورکر تنخواہ وی گھندے پن، اساکوں اتوں ڈاکٹر ٻلہا تے چیکنگ واسطے ڈیوٹی وی لا ݙتی ہے۔ اساݙے اتوں ہک ٻئے افسر دی وی ڈیوٹی لڳ ڳئی ہے بھئی چیک کرو۔ ہوندے باوجود اگر اساݙا ورکر اپݨی کوتاہی دی وجہ کنوں، بددیانتی دی وجہ کنوں، یا کہیں وجہ کنوں، یا تہاݙی تھوڑی جئی سستی دی وجہ کنوں، توجہ نہ کرݨ دی وجہ کنوں، اگر او بھیݙ یا ٻکری یا منجھ یا ڳاں کوں اوندا متعلقہ ٹیکہ نہیں لڳا حفاظتی، اور او بیماری آ ڳئی ہے، تاں اوندا نقصان میں تہاکوں پہلے ݙس چکیاں کہ تہاݙے ٻچیاں دی تعلیم دے وچ حرج آسی، انہاں دی تربیت وچ حرج آسی، تہاݙی پریشانی وچ اضافہ تھیسی، انہاں دی خوشحالی وچ کمی آسی، اور لڑائی جھڳڑے اتھاؤں شروع تھیندن۔ میں تہاکوں صحیح ݙسیندا پیاں، میرا اے ٹھیک ہے تجربہ تہاݙے کولوں تھوڑا ہے، لیکن کجھ نہ کجھ ہݨ ہے۔ 15 سال وی میکوں ہیں فیلڈ وچ تھی ڳئن۔